بابا هي رڪشو جيڪو مون ورتو نه رڪشي جون اڄڪلهه ڪمايون آهن ڪونه. ڏسين ٿو چوڪ چوڪ گلي گلي ۾ رڪشي وارا پاڻ ويچارا ويٺا آهن. ڌنڌا آهن ڪونه رڪشي جا اڄڪلهه. مون به رڪشو وٺي وڏي غلطي ڪئي آهي هاڻ ڏسان رڪشو اهو وڪڻي ٻيو ڪو ڏسان ڪاروبار کوليان باقي رڪشي جي ڪاروبار ۾ ڪمائي ٺپ آئي ڪونهي ڇا ٻڌائي. ها ڇا آهي بابا. سعودي جو گاڏو لڳا. آئون پئسا پهرين ملن رڪشو وڪڻان پوء سوچيندو رهان. ڇا ٻڌائي تون شام جو اچ ته پوء رڪشو ڏسون واپس ڏيون ئي ته پوء وري ٻيو ڪو ڪاروبار کوليون. ٺيڪ آهي اوڪي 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 ها تون ڀلي ڀلي گهر کي ٽيم ڏي اوڪي اوڪي. مڇيء جو ڪاروبار ڪر، مڇي وارا منهنجا واسطي وارا آهن، پڙيء مان وٺي اينداسين، منڊيء مان سستي وڪڻنداسين، جام مال ڪمائينداسين. اڙي بابا تون پنهنجي ڪم جي ڳالهه ڪر، تون منهنجي ڪاروبار ۾ نه اچ نه، منهنجي مرضي جيڪو کپي لڳائين، رڪشو وڪڻان ته سهي پهرين رڪشو وڪيو ئي ڪونهي يار. گهڻا ملندا، گهڻا ٻه اڍائي لک ملندا نه؟ 2 لک رپيا، 2 لک. پوء ائين ڪر واپاري ٿي پڙيء ۾ مال وٺي وڪڻنداسين. يار واپاري جو خبر ان ۾ قسم هي هو کڻڻ وارا پوء اهو پاکان ڪٿي واپاري آئون اهڙو ڪو ڪاروبار سوچيان جيڪو معنيٰ منهنجي ٿيڻ جهڙو هجي يار. ها پوء موچيء جو دڪان کول نه چيمپل سبجي وئي. يار هاڻي ايترو اسين ڇا اسين اسٽينڊرڊ ڇا آفيسر ماڻهو وري موچيء جو دڪان لڳائين دماغ خراب ٿيو اٿئي يار تون ڇڏين ته يار. پوء ڀلا ڪيبن لڳائي پان پي وڪڻنداسين آئون به توسان ڪٺي ويٺو هوندس. پر تون ڇا جي لاء ويٺو هوندين يار تون ڪو منهنجو مائٽ آهين يا تون پنهنجو وڃي ڪاروبار ڪر منهنجي کي ڇڏ کڻي آئون ڄاڻان منهنجو ڪم ڄاڻي يار. هروڀرو مٿي ۾ اچي لڳو آهين. پوء چيمپل جو دڪان کوليل آهي چيمپل جو. يار ڏس هي منهنجي هٿ تي هروڀرو تنگ نه ڪر منهنجي مرضي منهنجو منهنجا پئسا نه جيڏا کپيو تيڏا ڪريان. بس ٺهيو هلو. ٺهيو ٻڌ ٻڌ آخري آخري ڪاروبار آهي مڪلي واري منگل بازار منجهه لڳائينداسين اهو لنڊي جو سامان چيمپل ڪپڙا مائي جا اهي. بابا تون هروڀرو مون کي تنگ نه ڪر يار. آئون منهنجي 2 لک رپيا نه آئون ڪو سٺو وي آء پي ڪاروبار سوچي لڳائڻ وارو آهيان تون ڇڏ منگل بازار کي يار. بابا پئسا تون ٻوڙي ويندين سڀ کائي ويندين اهو رڪشو به هٿ مان ويندو. ها هلو. ٺيڪ ڪجي نه سٺي ڳالهه مٽا ڪري ائين ايڏي بدوا ڏئي ائين خدا جي ڪا مار پئي الاء ڪنهن جو به نمبر لڳايو. چريا چريا ٿي چريا پيا گهمندا وتون ٿي چريا.